Belê bînerên hêja ji bo em agahiyên berfireh li ser nexweşiya tîfo nas bikin Dektor Ehmed Salih Hac Brahîm pisporê nexweşiyên hundirîn û nîyorlojiyê ango esabiyê bi me re amade ye. Doktor dema te xweş be niha nexweşiya tîfo. Ev nexweşî çi ye, ji kwê de tê, hem jî nîşaneyên wê aradeyê çi ne? Ehla wesehla dem baş heval. Taban nexweşiya tîfo ekter şî ji halatê taam el mulewes tê û halatê ava mulewes tê. Yanî ekter esbabê wê na lê nû ev bakteriya ha navê wê na bakteriya di salmonellayê mewcûd e di va tişta de. Taban dibê daîmen hayê min roj vî tiştî hebe xasten ev xudrewatê ev êg êg yek naşo meselen fêkiyek yek naşo evana dibê daîmen hayê wî jê hebe. Lê nû ew bakteriyaya mewcûd e ser va xudrewata û fewakê fe dibê daîmen yek bişo. Taban di vê halê di vê hawî de em dilahizîn inu ev tîfo bi şekil am inu li halatê dewletê muteqedim kêm in. Wek meselen Amerîka wana kêm in. Ekter şiyû'en cê di li Efrîqya heye, li Cinûb Asya wana heye. Fe netîca inu gemarbûna zêde ev bakteriyan derbasî laş dibe û erada ser laş xuya dike taban. Belê, te behsa vê yekê kir. Niha yek çawa pê dihisin û bi tîfo ketiye? Arade wêna hem jî bi xwe re nexweşiyên ditînin yan jî di çarçoveya tîfo tenê dimîne? Temam. Li arade wêna bi şekil am aradên am in yanî sudaê çêdike, teab û henam çêdike, teref û herûrî çêdike. يعني اي اعراض بشكل عام مثل يعني يشابه اي اعراض القريب بس خصوصي وينا هي انه احيانا انتانات المعوي تشيتك مثلا اسهالات تشيتك دلغلاندني تشيتك فرشاندني تشيتك الام بطنيه تشيتك ابيا طبعا نتيجه انه البحث عن عن تشخيص المرض يعني Di vê halê de em ê biteriqin ji tehalîlên am min dimnin ew tehlîla ag û vê nexweşiyê han şexisîne lê huwe yanî heme tîfî ye yanî em jê dibêjin teban vê vîdal teban ew ya tehlîla wê na me diwecihîne ji vî ji vê mişkila han. Belê. Niha em hemû dizanin tîfo yan jî wilo hatiye xuyakirin ku li serê mirovan dixe yanî bes serî tenê dema li serê mero dixe mero dibêje ji germahiyê tîfo mar çêbûye. Bandorê laş dike yan di çarçoveya serî tenê dimîne yanî ew nexweşî di serî tenê tê derketin yan di laşê mirovan de jî. Na na nexweşîk am yanî li laş gişî dixe ser êş çêdike, dilxelandinê çêdike, ishalê çêdike, elam bitniyê çêdike. Taban tiştekî şea heyî in wela rok meselen hema tîfo çêdike ev tişta ne mezkûr e seraheten yanî bi şekil am يعني المصدر الرئيسي لنقل المرض الطعام والماء الملوث يعني بس روك يعني طاڤک بشكلێکی شكلێکی موجه ji vê ji vê çîkê re çênake. Nexweşîkê tenê çêdike rok li huwe bên qewsên darbet şems yani. Bes ev nexweşî han tenê çêdike. İnema walla nûrok sebebek reîsî bi ji vî tiştî re yani mezkûr negilkî yani sebebek wadih ji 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 nexweşiyê re yani. Belê. Niha ev nexweşiya tîfo gelek kes tev li hev dikin. Tîfo, sehaya, şeqîqa ji ber ku ev heme aradê wê yên yekem serê me ro têşi. Herareta zêde serê êşandin çêdibe. Cudahî, ferq û navbera sehaya, şeqîqa û tîfo çi ye? Taban sualek gelkî xweş e. Lê aradê hersîka teqrîben wek hev e. Şeqîqa û sehaya û tîfo teqrîben yeteşabeh bil arad. Welakin tiştin hene elamatin mueyyen jêr hene. Yanî meselen sehaya meselen yeterafeq maa selabet nuqra. Yanî teyebus reqebe yanî çi yanî elamatin new'î ne. Di elamê new'î meselen sehaya re hene lê huwê elamet Kerning, elamet Brodensky eva na muweceh in ji nexweşiya sehaya re. Taban بالإضافة إلى التشاخيص يعني تي مثلا تحليل تي صورة سري وينا بالإضافة إلى موضوع البزد القطني اللي هو المشخص الأكيد يعني تشخيصها نخوشيا أكيد آه صحايا تي بزد القطني اللي هو سحب الماء من الظهر شيء خفيف يعني. أبيك بالنسبة للشقيقة طبعا معاييري بيناهن شقيقة بونا أصنافي قال لك شيء بونا هل يك مثلا يترافق مع غثيان إقياء مثلا رهاب الضوء ال ال يعني هجمات بينا مثلا صرد الجي هجمات شيء بن لا يعني. ميزات ميزاك وينا هي انه قليل جدا ما يترافق مع حراره او بالاحرى لا يترافق مع حراره الشقيقه. اما بالنسبه جي 4 طبعا اعراض وينا عام من اكثر شيء سر ايش حرارته دلغلاندنا برشاندنا الام بطنيه اسهالات اعراض نقولوا تعب وهن عامه افقش متوجهين نخوشيات تيفو طبعا. تشخيصها اكيد جيرة واضح يعني تحليلك مخبرية متوجهين 100% نخوشية اللي هو تحليل البدال. طبعا يعني سلبيته تنفي وإيجابيته يعني تقريبا تؤكد الموضوع، ولكن بمعايير مخبرية يعني حسب نتيجة مخبرية هي أم سروي اعتماد أكثر شيء إنه تشخيصها نخوشية. بله نها تيفو گرێدای منعەتا مرۆڤ یعنی یەکی منعەتای ناخورت بە پێ ناکەv یەکی منعەتای زعیف نەخۆشی gelek پێر هەبن پێ دکەوە یان ژی بشکل عام هەر کەسێ گۆڕاستی گەرماهیەک زێدە vê نەخۆشیە دکەوە. طبعا تيفو مناعة تلعب دور في كل الأمراض. يعني قبل نخش بالأصل مثلا الأعمار الكبيرة. نخش مثلا معمر مزن جورا جورا شيستي مثلا معرض نقلقش بيتشتير أو مثلا زاروكي كيمي مثلا بين صالة أبجي معرض بيكون مناعة وأنا كيمي. فانا أكثر الأصناف معرضه جبيت تشتير. بالإضافة مثلا نخوشي مثلا سرطانات أنا أجي مناعه وأنا كيمن فمعرض نزوج نخوشير بشكل عام بغض النظر عن الحمى التيفية. كمان أحد أمراض اللي هو التيفو. طبعا بالإضافة إلى مثلا أمراض مناعة ذاتية أو أنا أجي كامل كامل التهابات الكبد أو أنا طبعا سرطانات بشكل عام الأورام بشكل عام. دهلنج مناعة إنسان كامل فمعرض الزو بشكل سريع اجتراقي الأعراض يعني اللي وإصابة بالأمراض من ضمن هالأمراض هو الحمى التيفية يعني. بله. نەخۆشیە تیفۆ دکتۆر خەتەریە لەسەر لاشی مرۆڤان چێ دیگە عین دبە مرۆڤ گۆلێ گران ببە زوب زوب خۆنە حەسە دبە گۆ مرۆڤ پێ بمرە. خود مرن نمذكورة انما دبي بي درمان كرن يعني. لأنه اعراض ترقي ببن هنو قبا درمان نك على ترقي دبن. كوفيات قليل جدا انما يعني مذكور بس قليل جدا ما ندتي صراحة. انما يجب يعني دبي بي درمان كرن. وتشخيصها وينا تشخيصك سهل يعني. نقل كي زحمتي بنسبة ج ج جنخوشير يعني هكا مثلا مثال جابيجن وقت مثلا ضربة شمس. يعني تشخيصك نوعي جيرتني فاعتماد على التشخيص دك على فحص المريض دك. مثلا تفحوصات تشيك ده ده حياة تشخيص نفي تقريبا تشيك. يعني مثلا تحليلك نوعي تني يجبو والله تزانب فينا خوشي هان مثلا ضربة شمس هي. بس تيفو ارتشتها واضحة. يعني تحليل جر شيك ويدرك في إيجابي تدرمانا بأريحية بك. طبعا في في هاوي فتراك يعني هجمات قلق جدا بيكتني يعني وتقييمك تقييمه مخبري مرتي خويا يعني ام دبینن انه اف نخوشی جم نخوشی و درمانه ویجی سهل يعني درمان قلقي سهل. بله. دكتور دداوية ده هشيارية الوقاية جبو تایبەت مروفان. چاو خو بپارێزن ji گەرماهیە هەمژی چاوە خۆ معالجە بکەن ji vê نەخۆشیە تیفۆ. طبعا علاج درمانك اللي هو صاد حيوي مجرب سيفيكسيم أو سيبروز لمدة 10 أيام. ونخش باش في المراحل المتقدمة قال لك حالاتها بقيات هبن. مراحل المتقدمة هبن ام نقلا للعلاج الوريدي يعني. طبعا ام بهيفين انه دائما في وقت هاند ياكل برو كنا من مثلا ساعات 11 يا ساعات 6 اف فترة قال كي جرينجا يعني جبو ام بارستنا خوش جو قال كي بستين. ثاني شيء طبعا خوارن بشكل عام بمالي دبي خوشك بيش وشتن يعني دبي بي باقش كرن. دائما دبي دبي فترة هافيني دي جم زاروكا هاي من زاروكا هبن. وأنا قال لك نعرض نجروكيرا سواء على بلا قال لك يفخن خاصة آفي طبعا. قال لك مهمة إنه سواء بشكل عام بتعويض طبعا دائما دبي بدون آوي ترى بيش بو قواك تزانب بشغلات الضمني قرميدة مثلا تخوشل بكت هناك ابصر خداك جبوت بتجي تعديل تيخ حرارة علاش طبعا بشكل عام احد التوصيات الرئيسية يعني. بله. بله دكتور احمد صالح حاج ابراهيم پسپۆری نەخۆشیên هوندرین و نیۆرۆلۆژیە تایبەت عسەبیە سپاس ji bo tevlîbûna te ji nûçeyên tenduristiyê re. سپاس بۆ ڕۆژی وسلام.